وكذب به قومك وظلم قل لست عليكم بوكيل كذاب. كذب صيغة واحد مذكر غائب، فعل ماضی مطلق مثبت معروف، ثلاثی مزید فی غیر ملحق بارو بھائی، جوصل باب تفعیل. كذب كذبا كذبوا كذبت كذبتا كذبنا كذبت كذبتما كذبتم كذبت كذبتما كذبتن كذبت كذبنا. اس نے جٹلایا. نبأ مصدر صيغة واحد مصدر ثلاثی مجرد محفوظ لام باب فتح یفتح خبر دینا. صيغة واحد اسم مفعول، ثلاثی مزید فی غیر ملحق بارو بھائی، جوصل باب استفعال. اسم فاعل مستقر اسم مفعول. استقر يستقر استقرارا فهو مستقر، واستقر يستقر استقرارا فذاك مستقر. لم يستقر لم يستقر لا يستقر يستقر يستقر. لم يستقر تین. استقر يستقر استقرارا فهو مستقر، واستقر يستقر استقرارا فذاك مستقر. لم يستقر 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 لم يستقرر. لا يستقر لا يستقر لن يستقر لن يستقر لا يستقرن ليستقرن لا يستقرن ليستقرن. الأمر من استقر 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 لتستقر لتستقر لتستقرر. ليستقر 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 ليستقرر. والنهي عن لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر. والنهي عن لا تستقر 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 لا تستقر. والنهي عن لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر. والنهي عن لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر لا تستقر لا تستقرر. لا لا يستقر لا يستقر لا يستقر لا يستقر لا يستقر لا يستقر لا يستقرر. الظرف من مستقر مستقر. اسم ظرف. منحصر ہو گیا بس. مستقر مستقرانی مستقرات. اب بتا مستقر یا کون اس میں مفعول اسم اعلی ہے یا اس میں ظرف؟ اسم ظرف. تو پھر پہلے اس میں مفعول کیوں کہا؟ اسباب باب استفعال. اصل میں کیا تھا مستقر؟ اصل میں مستقرر تھا. اصل میں کیا تھا؟ استقر يستقر استقرار فهو مستقر واستقر استقرار مستقر مستقر. اصل میں کیا تھا؟ مستقرر. مستقرر. پھر کیا ہوا؟
جلدی سے دو حروف ایک جنس کے جمع ہو گئے تو ان دونوں کا آپس میں ایک دوسرے میں ادغام کر دیا. ادغام کیسے اس کرنا ہے؟ اس طرح کرتے ہیں ادغام. شرط بیان کرو, قاعدہ بیان کرو. دو حروف ایک جنس کے اکٹھے ہوئے, ان دونوں میں سے جو پہلا ہے اس کا ماقبل ساکن ہے, تو ایک جنس دو حرف کے ایک جنس سے اس میں سے پہلے کے نقل کر کے ماقبل ساکن کو دی, تو مستقرن ہو گیا, پہلا ساکن دوسرا متحرک, ادغام کی شرط پائی گئی تھی, ادغام کر دیا گیا, مستقرن ہو گیا. اعلمون صيغة جمع مذکر حاضر فعل مضارع مثبت معلوم ثلاثی مجرد سی اسباب سمع اسمعون. اس کے نبی جہاد کلام کی کا کام سنا. لم يسمع لم يسمع لم يسمع تعلم نہیں ہم لم يعلم لم يعلم لم يعلم لم يعلم لم تعلم لم تعلم لم يعلمنا لم تعلم لم تعلم لم تعلم لم تعلم لم تعلم لم تعلمنا لم أعلم لم نعلم. تعلمون کا ترجمہ کیا ہے؟ تعلمون تم جانتے ہو جانتے ہو. یا جانو گے. لا تقود صیغہ واحد مذکر حاضر فعل مضارع لام تقید یہ فعل نفی جہد میں لا تقود پوچھا. لا تقود لم تقود نہیں پوچھ رہا. لا تقود صیغہ جمع مذکر حاضر جمع کدھر ہے؟ صیغہ واحد مذکر حاضر فعل نہیں حاضر معروف ثلاثی مجرد صحیح اسباب ناصر عنصر اس کی سوچی تقاعد سے قعد يقعد قعد يقعد قعودا قعد يقعد قعودا فهو قاعد وقعد يقعد قعودا فذاك مقعود لم يقعد لم يقعد لا يقعد لا يقعد لن يقعد لن يقعد لا يقعدن لا يقعدن لا يقعدن لا يقعدن الأمر من تقعد تقعد لتقعد ليقعد ليقعد والنهج عن لا تقعد لا تقعد لا يقعد لا يقعد الظرف من مقعد مقعدان مقعدات مقعد مقعدان مقاعد ومقيد مقعد مقعدان مقاعد ومقيدة مقعد مقعدان مقاعد مقيد مقيدة أفعل التفضيل المذكر من أقعد أقعدان أقعدون أقاعد وأقيد والمؤنث من قد أقعد أقعد أقعدان أقعدون أقاعد دون أقعدون أقعد أقعدان أقعدون أقاعد وأقيد والمؤنث من قد قعدا قعديان قعديات قعد وقعد وفعل التعجب من ما أقعده وأقعد به وقعد يا قعدت. عارض عارض أفعل صيغة واحد مذكر حاضر فعل أمر حاضر معروف ثلاثي مزيد في غير ملك معروفي بهم توسل أسباب إفعال. اريد الله كما عارض لما تحزم أعرض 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 أعرضي أعرض أعرضنا. عارض کا ترجمہ کے راز کا ترجمہ عارض بھی اعلان مورد کا ترجمہ اس میں موصل کتنی پڑھنی ہے. اب افعال پڑھنی ہے. یہ راز نہیں پڑھا. یہ جو میں نے پیچھے بتایا تھا نا وہ آج بتاؤں گا. یہ پڑھا تھا یہ نہیں پڑھا تھا. وہ میں نے بتایا تھا. یہ راز صیغہ جمع مذکر غائب فعل مضارع مثبت معروف ثلاثی مجرد اجوف واوی
اسباب نصر ينصر ترجمہ یقولون کا ترجمہ پڑھتے ہیں کسی کام میں بھی بھول گیا کہ وہ بےہودہ باتیں کرتی ہیں بالکل کرتی ہیں۔ ترجمہ بھی بھول گیا۔ یونسین صیغہ واحد مذکر غائب فعل مضارع مثبت معلوم ثلاثی مزید فی غیر ملحق بربئی بی ہم وصل باب افعال ناقص یائی بنو نتکی ثقیلہ